پڑھو چا، اماں بی بی دے درجے بلند تھیسن۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین۔ بہاریں کوں پل وچ خزاں کر چھڑیندے، ݙکھی دل کوں صدمہ نواں کر چھڑیندے۔ حقیقت اچ انصر مریندا تاں آپ اے، او ݙاڈھا جو تھیا کہیں دا ناں کر چھڑیندے۔ ماشاءاللہ، کجھ الیندن تے کجھ نی الیندے۔ اساں آئے ٻیٹھے ہیں ثواب دی خاطر، سارے آکھو سبحان اللہ۔ میں ہک جملہ عرض کرݨا چاہنا استاد جی، عظمت والا اور سوہݨا۔ ازل توں گھن کے ابد دے ݙینہہ تئیں خدا دے بندیں دی لین ہک اے۔ سکون ہک اے، جنون ہک اے، تے رنج و راحت تے چین ہک اے۔ علی دے اسم گرامی اندر جے غور کرو تاں عین ہک اے۔ تہوں میں آدھاں خدا دی ساری خدائی دے اندر یزید ڈھیرن حسین ہک اے۔ وسدے رہو، وسدے رہو۔ ہک واری حسن حسین ݙوہیں، تبسم سئیں، ہک واری حسن حسین ݙوہیں کھل ہس وچ کشتی لڑ پئے ہن۔ بی بی زہرا پاک تے مدنی سئیں ݙوہیں ݙو کوں ݙیکھݨ کھڑ ڳئے ہن۔ آکھیا مدنی سئیں حسن کوں لت پکڑس، ہتھ حسن دے وار دو وڑ ڳئے ہن۔ بی بی آکھیا ابو توں نہ ݙس، ݙوہیں زور اکرام دے کھڑ ڳئے ہن۔ متاں سمجھیں سئیݨ کوں سئیں آکھیا جو بابا فرق کریندا پئیں، میں حسن دے واروں تہوں تھیا ہاں جو حسین کوں جبریل ݙسیندا پئیں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ انتہائی مختصر حمد و ثنا دے بعد، کیا بات۔ میݙے یمیناً یساراً جلوہ فگن علماء کرام، میری جماعت دے مایہ ناز خطیب، عالم دین، برادر اکبر علامہ قاری عبدالغفار مہروی صاحب اور قبلہ استاد صاحب، جس مقصد واسطے حاضر ہیں، اللہ اوں بی بی اماں دے درجے بلند فرماوے۔ آمین۔ اللہ خاتون جنت دا قرب نصیب فرماوے۔ ہیں واسطے کٹھ ہوندے تھی ٻہنے کٹھے، تاکہ اساں اپݨے موتیٰ کوں قل کلمے پڑھ کے ایصال کروں، انہاں دی قبر سوہݨی تھی پووے تے ساݙا آوݨ دا مقصد پورا تھی ونڄے۔ بے شک، کیا بات ہے۔ اے قل خوانیاں فرض نہیں ہوندیاں، اے فرض کائنی، لیکن مرݨ توں بعد حسنین دے نانے دا فرمان ہے، اے جائیداداں، مربعے، پیسے، بلڈنگ، گݙیاں، ہر شے اتھائیں رہ ویسن۔ حسنین دے نانے فرمائے، مرݨ توں بعد ایہا جے بندہ فوت تھی ویندے، مومن ہووے یا مومنہ ہووے، اوندے مرݨ توں بعد سڄݨ کٹھے تھی ٻہون۔ حسنین دے نانے ارشاد فرمائے، ما المیت فی القبر الا کالغریق المتغوث، الی آخر تک۔ سئیں ارشاد فرمائے، جیڑھا مرݨ والا ہوندے تاں مردہ، اوکوں کوئی پیسے دی انتظار نہیں ہوندی، رقبے دی انتظار نہیں ہوندی، جائیداد دی انتظار نہیں ہوندی۔ سئیں کیڑھی شے دی انتظار ہوندی ہے؟ سئیں نبی ارشاد فرمائے، مرݨ والیاں کوں سڄݨیں دی دعائیں دی انتظار ہوندی ہے۔ اساں دعا واسطے حاضر تھئے ٻیٹھے ہیں، اساں دعاواں منگیاں جو کائنی سے، رب کوں راضی کیتا جو کائنی سے۔ خدا دی قسم ہے، جنہاں رب کوں راضی کیتے، مزاراں کوں ویندیاں پئن، جنہاں رب کوں راضی کیتے، بھاویں مرد ہووے تے بھاویں عورت ہووے۔ حضرت بی بی رابعہ بصریہ دا مقام سݨدے نہیں وے، مردیں عبادت کیتی ہے، انہاں دے مزار بݨین۔ اگر عورتیں عبادت کیتی ہے، خدا دی قسم ہے، اللہ انہاں کوں مقام عطا فرمائے۔ اساں رب کوں منایا جو کائنی سے، راضی کیتا جو کائنی سے۔ ہاں، کیویں مناؤں؟ میں کہ ہاں، میں منبر تے ٻیٹھاں، میں ہکو کلیہ تے وظیفہ ݙساں۔ رب کوں مناوݨا ہووے، ادھی رات ہووے، ہک مصلیٰ ہووے، ول توں ہوویں، سارے تیرا سجدے اچ ہووے، ہنج بعد اچ آسی، رب پہلے منیج پوسی۔ سبحان اللہ، کیا اے ہنج ضائع نہیں ویندی، اے ہنج قیمتی ہوندی ہے۔ توں رب کوں منا، رو کے تاں ݙیکھ، اے ہنج ضائع نہیں ویندی۔ کہیں دے عشق اچ نہ رو، روندے عشق حقیقی ہووے، رب دا عشق ہووے، درد مصطفیٰ دا ہووے، درد نبی دی آل دا ہووے۔ بلکہ لکھیا ہا جو رو رووݨ عین عبادت ہے، پر بے آواز رنی کر، اے آہیں دھاݨی ݙس ݙس کیا، بھن سارے ساز رنی کر۔ کجھ عید نماز توں پہلے رو، کجھ بعد نماز رنی کر، اے طارق راز دیاں ڳالھیں ہن، رکھ دل وچ راز نوں نہیں کر۔ کیا بات ہے قاسم بھائی، کیا تیں رب کوں منایا جو کائنی، ادھی رات ہووے، وت مصلیٰ ہووے، اݙوں توں ہوویں، سر سجدے چ رکھ چا، آکھ مولا، جیڑھا تیݙا حکم ہئی، اساں حکم منیا تاں کائنی، تیݙے فرمان پورے کیتے تاں کائنی سے، ساکوں معافی ݙے چا، اساں پناہ منگدے ہیں، خدا دی قسم ہے، تیݙی ہنج زمین تے بعد ڈھاسی، رب پہلے راضی تھی پوسی۔ ایندے نال میں ہکا بات اٹیچ کر کے تے ڳل مکاواں۔ رب دا پیغمبر ہے حضرت موسیٰ علیہ السلام، آپ ٻیٹھن، قوم ساری کٹھی تھی کے آئی ہے۔ قوم والے، سوہݨا، تساں رب دے پیغمبر ہیوے، رب دے رسول وی ہیوے، رب دے نبی وی ہیوے، رب دے تساں چنڳے لڳدے وے۔ سوہݨا، ہتھ دعا دے چاؤ، اللہ رحمت دی بارش عطا فرماوے۔ اللہ دے نبی فرمائے، ایویں کریندے ہیں، سارے ڄلدے ہیں، دھپ تے کھڑدے ہیں، اللہ رحمت دی بارش عطا فرمیسے۔ بھلا قوم والے چوں ہک بندہ ٻول پئے، سوہݨا، ہتھ تساں چاؤ چا، اللہ رد نہ فرمیسے۔ اللہ دے نبی ایویں ہتھ دعا دے چاتن، ہتھ دعا دے چاتن۔ خدا دی قسم ہے، جݙاں رب دے نبی ہتھ دعا دے چاون، حدیث پاک چ آندے، ہݨ تاں کجھ ساکوں ملاں اے وی آکھن، ہتھ چا کے دعا نہ منگو۔ میں اختلافی بات نہیں کریندا، حدیث پڑھݨ دا میݙا حق بݨدے۔ بے شک، حق ہے۔ اختلافی ڳالھ میں نہیں کریندا، حدیث پڑھو۔ حسنین دے نانے ارشاد فرمائے، 1000 رکعت نماز نفل دا ثواب گھٹ ہے، ہک حدیث دا ثواب ودھ ہے۔ کیا بات ہے۔ حسنین دے نانے دا فرمان ہے، جݙاں ہتھ دعا، صحابہ عرض کریندے نے، جݙاں نبی سئیں ہتھ دعا دے چاون ہا، بغل دے وچوں نور دیاں لاٹاں ٻلدیاں ہن۔ اللہ دے نبی، اللہ دے پیغمبر ہتھ دعا دے چاتن، رب ولوں آواز ہے، میݙا پیغمبر موسیٰ، ایں مجمع دے وچوں ہک گناہگار ٻیٹھے، ایکوں توں جو اٹھا، رحمت وسدی رہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول۔ نعرۂ خلافت۔ حق چارے۔ نعرۂ حیدری۔ یا علی، یا علی۔ اللہ دے پیغمبر، جواب آیا رب ولوں، سوہݨا، مجمع چ گناہگار ٻیٹھے، ایکوں توں جو اٹھا، رحمت وسدے ݙیکھیں۔ رب دے پیغمبر ݙٹھا سارے مجمع کوں، بندہ آیا وی کائنی، کوئی ڳیا ہی کائنی، اٹھا ہی کائنی۔ سوہݨا، رب دے پیغمبر جب ݙٹھا مجمع ول، ہک بندہ ٻیٹھا ہئی تاں گناہگار۔ اتھاں ہݨ گناہگار وی ہوون، گناہ کر کے فخر کریندن۔ رب اوں ذات، اوں ݙر اوں ذات کوں۔ رب دی ذات وݙی ہئی۔ اگر پکڑݨ تے آوے، ڳاٹے کول پکڑیندی تے زمین تے سٹیندی ہے۔ رب دے پیغمبر ݙٹھے، کوئی آیا کائنی، ڳیا کائنی، بندہ گناہگار ہئی، سچے دل دے نال رو پئے، توبہ کیتی سی، اوندی ہنج زمین تے کائنی آئی، اللہ دی رحمت پہلے وس پئی۔ کیا بات ہے۔ رب دے پیغمبر آسمان ول منہ کیتا، اختصاراً جملہ، آسمان ول چہرہ کیتا، سوہݨا ربا، بندہ ڳیا کائنی، آیا کائنی، رحمت کیویں وسی ہے؟ اللہ طرفوں جواب ہے، میݙا پیغمبرا، میݙے بندے میکوں منا گھدے۔ کیا بات۔ منا گھدے، اڄ مناؤ رب کوں۔ میݙے بندے میکوں منا گھدے، سوہݨا کیویں منائے؟ نبی سئیں دی حدیث ہے، مشکوٰۃ شریف، صفحہ نمبر 206 تے کھڑی ہے، جݙاں گناہگار اپݨے گناہ دی غلطی، بے عزتی، شرمندگی محسوس کرے، رب کول معافی منگے، اللہ گناہ معاف کر ݙیندے۔ کیا بات ہے، کیا بات۔ سوہݨا آیا کائنی، ڳیا کائنی، بندے منا گھدے میکوں۔ سوہݨا کیویں؟ آکھیس بندے سچی دل وچ توبہ جا کیتی ہے، میں رب راضی تھی پیاں۔ خدا دی قسم ہے، سچی توبہ جا کرو، تیݙے پچھلے گناہ معاف، اڳلی زندگی سوہݨی۔ اللہ میݙی حاضری قبول فرماوے۔ بلا تاخیر میں دعوت خطاب ݙینا خطیب ملت اسلامیہ برادر اکبر علامہ قاری عبدالغفار مہروی صاحب کوں۔